گهرجو ته ڪانهي چاچا جمعدار ۾، جي کيسا اٿئي خالي ته ڪانهي سچائي صوبيدار ۾، وڏيري کان وڌيڪ ڏس ڪيڏي ڪاوڙ آهي ڪمدار ۾، ڪٿي رهيو حق اڄ ڪنهن حقدار ۾، ڪڏهن الٽو قصو هلي ٿو هن دنيا ۽ بڪار ۾، سچن کڻي صبر ڪيو پر ڪوڙا وڌي ويا ڪار ۾، هاڻ سگهي اٺ کي ٿو گڏهه ماريو وڃي بار ۾. جيڪو گند کائيندو هو گهٽين ۾، اڄ موتين جي. هي آهي ڪنهن ۾ سچائي، جي الله ڪنهن رشوت جي ٻوٽي آڻي آهي پچائي، وري واهه جهوٽن کان ڀوتارن آهي بچائي، ۽ پڪو ٿي نه ٿوڪيء جو ٿڏو آ، ڪجي ڀئو ڪهڙو قصو هي وڏو آ، نه ٿو ڪو سوچي ته هي حرام جو هڏو آ. حڪومت جا جيڪي عملدار آهن، ڪلارڪ، ڪوٽوار، ڪمشنر آهن، رشوت جا طلبدار، تپيدار آهن، چورن سان خود سچا صوبيدار آهن، باقي جيڪو نه هرڪو کنيون بيٺو کڏو آ، ڪجي ڀئو ڪهڙو قصو هي وڏو آ، نٿو ڪو سوچي ته هي حرام جو هڏو آ. پر اڄوڪي استادن جي به پڙهائي دنگ آ. سائين مان پنهنجي ڳوٺ وارن کي آ. اڄوڪي استادن جي به پڙهائي دنگ آ. پٽ اڄ نه سڀاڻي خود حڪومت جي ڪارڪن کوليو رشوت جو اڏو آ، ڪجي ڀئو ڪهڙو قصو هي وڏو آ، نٿو ڪو سوچي ته هي حرام جو هڏو آ. جيڪو 1005 مهيني ۾ ساري، ڀلي بلب پيو ڪنڊن تي ٻاري. جيڪو 1005 مهيني ۾ ساري، ڀلي بلب پيو ڪنڊن تي ٻاري. چانهه سگريٽ ٿڌڙو پياري، ڪيڏو نه ڪيڏو مرگي ڏوڪڙ ڏياري. اهڙو لالچي ٿي وڃي لائن مينن جو به لڏو آ. ڪجي ڀئو ڪهڙو قصو ئي وڏو آ، نٿو ڪو سوچي ته هي حرام جو هڏو آ. پر اهو ڪهڙو قصو ئي وڏو آ، نٿو ڪو سوچي ته هي حرام جو هڏو آ. پر حق چوڻ کان اصلي ڪين هٽبو، ڏسي موت محمد حسن منهن ڪونه مٽبو، حياتيء دم نه ڪو وڌندو نه ڪو گهٽبو، آخر تنهنجو به لوڙهه مٽيء ۾ لٽبو، هتي رهندو نه ڪو هڪڙا تنهنجو تڏو آ، ڪجي ڀئو ڪهڙو قصو ئي وڏو آ، نٿو ڪو سوچي ته هي حرام جو هڏو آ. سائين عرض ٿيو ته استاد خليفا وري اسڪوٽر هاڻي سائيڪل موٽر. هاڻ اها دانهن پئي ڪري ته مون تي ٻه ماڻهو چڙهندا، ڏاڍو منهنجو سولو سفر هوندو هو. هاڻي هڪڙو ٽائر وڌيڪ هڻي اٿن، مٿئون ڇت رکرائي اٿن، نالو رڪشو کڻي رکرائي اٿن، هاڻي مون سان وڏي حالت آهي. هاڻي سائين انهيء جي دانهن. جنهن جيس مان سهاري، مزو نٿو اچي محبت مڻي ننڍن ڏي نهاري، ويا رنجري منهنجي روح کي راتو ڏينهان روئاري، مولا انهيء ڪاريگر کي ماري جنهن آزار ڪيو منهنجي عضون سان. آزار ڪم عضون سان منهنجا لڱ ڪرسين لاچار، ڪاريگر ڪڍي ڇڏيو لڳو پيلو منهنجو وفادار، وري پردو لاهي منهنجي پٺيء تان مون کي خلق ۾ ڪيائين خوار، وري ڇپر ڦاسائي ڇهن جو سهڻو ڪرائي سينگار، اچي ڪاهي بيهي مون کي وچ بازار. منهنجي ڏسڻ لاء آيا ننڍا وڏا ٻار، هر ڪو هن سوچ ۾ ڏسو اسڪوٽر سان آزار، ڪي کلن پيا خوشيء سان ڪي وڏو ڪن پيا ويچار، پر مالڪ مون کي وٺي آن ترت ٿي ويو تيار، اچي بيٺو اشتياق سان روح سان ڪري پيو روزگار. تنهنجو ڪمال. سائين ڳالهائڻ کان پوء خبر پوندي آهي خوشي يا غم جي، جنهن کي خوشي هجي اهو کلندو، جنهن کي غم جي هوندي اهو روئندو. هڪ منٽ ۾ پئي ملڪ ملائين، ڪنهن کي کلائين ڪنهن کي روئارين، پنهنجي منهن پئي پاڻ ڳالهائين، پنهنجي منهن پئي وٺين حال احوال، واڙي موبائل تنهنجو ڪمال. وقت نو توکي وارو، هر هنڌ آهي تنهنجو نعرو، ننڍو وڏو آهي توکي پيارو، ان سان اورين پئي حال احوال، واڙي موبائل تنهنجو ڪمال. وقت نو توکي وارو، هر هنڌ آهي تنهنجو نعرو، ننڍو وڏو آهي توکي پيارو، ان سان اورين پئي حال احوال، واڙي موبائل تنهنجو ڪمال. سي اهڙي ڪئي آهي تو ڪمالت، جو قد کان وڌيڪ تو ۾ طاقت، آڱر رکڻ سان ملي پئي اجازت، پوء تنهنجي محبت جو ناهي ڪو مثال، واڙي موبائل تنهنجو ڪمال. پر جھر جھنگ ۾ جھونگار ٻڌان پيو، هر ڪنهن جو توسان پيار ڏسان پيو، پر هر هڪڙو ماڻهو توکان بيزار ڏسان پيو، جنهن کي تنهنجي ڪارڊن ڪيو آهي ڪنگال، واڙي موبائل تنهنجو ڪمال، تنهن خرچ به گهٽائيندا. ڪلهه مون ڪڪڙ کپائي ڪارڊ وجهايو، وري سوالن مون کي اهڙو تپايو، جو ٻرپيا ٿين بنس پچايو، وري ماري ڇڏيو انهي مسڪال، واڙي موبائل تنهنجو ڪمال. پر موبائل کان خالي نه ڪجو، کيسو ڏسان ٿو، هر هڪ کي هٿ تي ڄڻ پيسيو ڏسان ٿو، سيٺيون وڏيرا ته آهن سکن ۾، پر سورن ۾ عيسو ۽ موسو ڏسان ٿو، ڇو جو انهي گهر بچائين انن پلال، واڙي موبائل تنهنجو ڪمال. هي آدم هر ڪنهن کي حال ٻڌايو، پيار تنهنجي ٻيو پاڏو کپايو، پوء به خرچن تنهنجن مون کي کوٽايو، هاڻي اوڌر تي ڪبو ڪو حال احوال، واڙي موبائل، واڙي موبائل تنهنجو ڪمال. عرض ٿيو. ته نه وجهه هٿ وڇونء ۾، جو ڀريل اٿئي زهر ۾، وڃائين ڇو ٿو عمر پنهنجي، وجهي نانگ ور ۾. ڇو ٿو کير پيارين کپر کي اجائي، اهو نڀاڳو کوٽو وجهن لعل ماڻڪ موتي، فجر جو ڦيرائي، سڌ سچا اچي اوڳاڇي ڏيندئي گهر ۾، وڃائين ڇو ٿو عمر پنهنجي، وجهي نانگ ور ۾، وجهي نانگ ور ۾. سائين السلام عليڪم. هن چيس بابا اسان وٽ شو ۾ ڍؤ آ. چيائين شو ۾ ڍؤ؟ چيائين ها.